السلام عليكم اخواتي، اليوم جيناكم فيديو اسطوري، فيديو لعبة خارقة حارقة متفجرة. اليوم اول مرة راح اجرب هاي اللعبة. اليوم جيتكم بلعبة ارما. انا هاي اللعبة مالي لعبانة في حياتي طاول، بس اشوف عليها فيديوهات واللعبة كتير حلوة. ان شاء الله اليوم راح نساوي mod ونظبط العساكر فيه. راح اختار جيش عربي، راح تشوفوه ان شاء الله باللعبة، ونظبط الاعدادات ونظبط الوضع. خليكم مع الفيديو عشان تشوفوا يا رب. مثل ما شفتوا هون انا مختار خريطة، يولي الخريطة. خلينا نكبر شوية، كبر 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 يا كبير يا ويلي. مثل ما لكم شايفين انا هون بخريطة ما بعرف وين، بدي انقي موقع يكون كبير. ما شاء الله ما شاء الله. هاي سكنة ولا شو؟ لازم اختار السكنة. مثل ما لكم شايفين يا اخوان. ويلي يا ويلي، شايفين اللاج؟ هاي هون المدينة. ان شاء الله هون راح اظبط الوضع واساوي سكنة عسكرية. والله انا شكلي راح اساوي السكنة هون فوق على الجبل، والله اسويها هون هون هون، خلاص ما في الا هون. بسم الله الرحمن الرحيم. راح نشوف شو في عنا العساكر. اول شي بنسمي بسم الله. هون عنا القائمة اليمين العساكر مثل ما لكم شايفين. انا اخترت الجيش العراقي البطل الباسل. مثل ما لكم شايفين راح نختار الله الجيش العراقي. وين هو؟ في كتير جيش. ها راح نشوف الجيش العراقي، لبس الجيش العراقي. يا ويلي، شايفين الجندي العراقي؟ راح انزل من كل انواع الجنود العراقية. خلينا نحطهم يا كبير. ويا ويلي القوات الخاصة ومكافحات الارهاب. شوف شوف شوف، والله انه الجيش اسطوري يا اخوان. راح اساوي قاعدة اسطورية، بس هاي اللعبة هلا التجريبية راح اجرب هيك. شايفين هاي نزلت شوي من الجيش العراقي. شوف شو عنا اسلحة الجيش العراقي. يا اخوان دبابات اسلحة الجيش العراقي مثل ما انكم شايفين. يا ويلي، شايفين يا اخوان اسلحة الجيش العراقي؟ يا لطيف. اويلي البيكابات، نقل سيارات الجيش. اخوان اللعبة اسطورية ترى. اويلي شوف حرس الحدود يا اخي، الجيش العراقي بطل. خلينا نشوف هون شو في عنا. عنا الدبابات، المدرعات، المصفحات، الراجمات. يا ويلي يسعد دينهم يا اخوان. مهم خلينا نشوف شو صار عنا مشان نكمل. انا اللعبة يعني مالي كل هالشي خبرة فيها، بس ان شاء الله راح اساوي عليها سلسلة قوية اسطورية. شوف شوف شوف، يسعد دين الجيش العراقي. شوف الاسلحة يا ويلي، شوف الدبابات، المدرعات يا ويلي. الجيش العربي العراقي البطل الباسل يا اخوان. شوف شوف بالله عليك، شوف اقدر اطلع؟ والله شي حلو، يسعد دينك. الله يعطيك العافية حبيبي. شوف العلم العراقي، شوف يا اخي والله اللعبة اسطورية. خلينا ننزل، ما نعرف ننزل حبيبي ابو جاسم. لا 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 لا، لعبة قسما بالله اسطورية. شوف الشكل شخصية الجندي العراقي يا ويلي. يعطيك العافية حبيبي. وهون كل واحد له مهمة خاصة، يعني هذا بالجندي العراقي، حرس الحدود، حرس المنطقة، القوات الخاصة. شايفين يا اخوان الاسلحة العراقية؟ هاي سيارات الجيش. أولي، اقدر اركبها يعني مو مشكلة، انا اصير القائد اكتر. السلام عليكم، يعطيك العافية حبيب قلبي. شو مكتوب؟ هاي القوات الخاصة ولا شو؟ هذا ربيعي يلحقني، تعال. حتى السلاح والفخامة. ويلي، شوف البيك اب، ما شاء الله ما شاء الله، اللعبة أسطورية. يعطيك العافية حبيب. كيف الوضع عندك؟ جاهز إن شاء الله للمهمات؟ الشرطة، هي الشرطة، حلو حلو، ركبني معاك. ول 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 ول، شوف الداخلية حبيب قلبي. وين نروح؟ اقدر ترى اعطيهم امر، اقدر اعطيهم يعني اتحكم فيهم، اقدر اساوي الجيش على كيفي واصير القائد واصير كل شيء. يعني اني ترى اخوكم البطل. خلينا ننزل. شلون ننزل؟ حلو حلو، مثل ما شفتوا اخواتي هون هاي راح اساوي ان شاء الله هون سكنة كبيرة، واحط الجيش واساوي حراس واحط الدباب. لسه دبابات ماني منزل دبابات، ان شاء الله راح اشوف الدبابات. يعطيك العافية يا حبيبي، ما شاء الله ما شاء الله. شو هاد؟ اخي يسعد دينهم، فخامة. هاي احلى قاعدة تصير ترى. راح نرصد هذاك الجبل حبيب قلبي ابو جاسم. طب خلينا اقمرهم يطلعوا على السيارة هاي. بس اطلع السيارة يا حبيبي. والله كفو، اطلع انت. ولي يا اخي اللعبة اسطورية قسما بالله، راح يصير عليها سلسلة يا اخوان. مثل ما انكم شايفين ان شاء الله راح اساوي اللعبة هاي سلسلة بالقناة لبين ما تملون منها. شوف هاي اقدر اطلع؟ والله اذا اطلع كيف يسعد دينهم. ويلي شوف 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 شوف، هذول جاهزين فورا على الحرب يا اخوان، بس اي اوامر يطلقون. كفو كفو، يعطيكم العافية يا شباب حبايب قلبي. مثل ما شفتوا يا اخوان، هذا هو الحارس. يعطيك العافية يا حبيبي. لعيونكم، لعيون الشباب الطيبة. الله يحيي الرجال. والله كفو كفو كفو. بس بدي اشوف الدبابات العراقية موجودة. يا ويلي اذا موجود طيران، مستحيل. بس المشكلة اللعبة يعني نحن نتعلم عليها شوي شوي. شو هاد؟ دبابة يا اخوان. دبابات يا اخوان، نزلت دبابات، في دبابات. حلو. الراجمات. يا اخي السلاح، اوه البيكابات، الجيش العراقي، شغلة فخمة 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 يا اخي. اللعبة اسطورية يسعدها. اويلي هركبتل. لا يا الشعبة، شو هاد؟ هركبتلات. قسما بالله اللعبة اسطورية اسطورية. ويلي اقدر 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 اتحكم فيهم. انواع الهركبتل الجيش العراقي. شو نزلت انا ما اعرف والله، نزلت شي مالي منتبه عليه يا اخوان. شايفين بالله عليكم، شايفين؟ شوفوا شوفوا يا اخي، انا هاي حابب اركب بيها. والله يا اخواني اللعبة اسطورية، بس مالي عارفان كيف اني هيك نبلش فيها، ما اعرف. لا تقول اذا اقدر ابلش فيها، والله شغلة اسطورية. بسم الله الرحمن الرحيم. رح نروح الهليكوبتر. يا ويلي، اوف اوف يا الفخامة. شوف شوف شوف، الله عليك شوف. يا ويلي يا اخوان، بالله عليكم شوفوا انا وين راكب بالهليكوبتر. رح اروح على هديك بلكي اطير. يا اخوان بالله عليكم شلون اللعبة اسطورية. شوف الدبابات. هاي شو مضاد طيران. يا اخوان اللعبة اسطورية قسما بالله. شوف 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 الطيارة اللي ركبت اللي سجلت عليها انا. اوه شو هاد شو هاد؟ لا ابو جاسم حبيب قلبي، انزل انزل حبيبي، انزل انزل. اللي يسعد دينهم. شايفين طيارة؟ خليني اقدر اتحكم بيه. شو يقول هذا؟ طارت يا اخوان، الطيارة طارت. لا لا لا، ليش وقفت؟ حبيبي يعني اريد اطلع بالطيارة هذه. لو عليك قمر قمر حبيب قلبي. انزل يا اخي، ولا انزل يا حبيبي. شو يحكي هذا؟ ماني فاهم عليه شيء يا اخوان. بس والله اللعبة اسطورية اسطورية. شوف صار. والله يا اخوان انا مالي عارفان العب، بس اللعبة اسطورية مثل ما لكم شايفين. طلعت الطيارة. يا اخوان مثل ما لكم شايفين ان شاء الله راح نساوي سلسلة كاملة هاللعبة. اللعبة اسطورية قسما بالله مثل ما لكم شايفين. بس ناخذ هيك نظرة عليها. لا تنسوا تحطوا لي لايك واشتركوا بالقناة. والله اعطوني رايكم كيف اللعبة، كيف الاسطوريات، الشغلات الحلوة فيها. اخي وين الجيش العراقي القولي؟ الجيش العراقي كفو يا الجيش العراقي والله. يا ويلي الاسلحة كيف، طيران. والله لا اساوي جيش، اساوي قاعدة، واساوي هيك قاعدة اسرائيلية ونهجم عليها ان شاء الله. يعطيك العافية حبيب قلبي. يا اخوان اللعبة قسما بالله اسطورية مثل ما شفتوا اخواتي. هذا بكون بس استفتاحية باللعبة. ان شاء الله راح نساوي هون القاعدة، نكبرها ونحاول نتحكم بالجيش ونظبط القواعد والعساكر والمعدات. وان شاء الله راح نهاجم فوق على الجبل مثل ما لكم شايفين. هونيك الاعداء راح اساوي عليها السلسلة كاملة. لا تنسوا تحطوا لي لايك واشتركوا بالقناة واكتبوا لي رأيكم بالتعليق. والله عليكم كيف الأداء، كيف اللعبة هي، كيف التصميمات، وكيف تصميم الجيش العربي العراقي كيف بهاللعبة. والله عليكم شوف اللبس، شوف الحركات، شوف الأسلحة، يسعد دينهم. وصلنا نهاية الفيديو. لا تنسوا تحطوا لي لايك وتشتركوا بالقناة. السلام عليكم.